أرست زينة جزاو من محدار عبد زمحدرن ورداتات بنزاو فرع كبا حمدن ماين كشفن كابزي تتحازة 30 هكتار مريت زاقيد 800 تفتصيمو كبل بيروح رشان هابتي تفترون تجرافي أب أوان مخته زنبر حدنا التجارب بمدقام والسن تحتوتات حزب تجراي مفتحي كنا ديلهم يقبا إلهم نبرتي كتماشرن دا سلاسي كاب زيناتات وتايم سراويت إسرائيل أب غزة بزكايدو سفيح مدكعتي بوحدو 330 فلسطينيين كم تقتلوا منستريت عنا حماس فليتو سلام تعنا هبلنا خبركم تخاتلتي تلفزيون تجراي الساعة زحزنا يوم على زيناتات حيزنا قريبنا لنا زيناتات الساعات بمراح أنا تقلت خفلة بمدى ملكة قنقوة على مساحة حجوس بسم الله سومي استديو تلفزيون تجراي حبرناكم صانحيت كنجبرينا كسامو داتا مسانا صانحكم كتكاتلوا دماء عدمنايو فلما جن حتى زيناتات زعلت بمسارحتنا لوام قبر خداني قرب حبرنا الكتاب يا غني اللي تخلتي سلام تعنا هبلي كم يصنحكم خبركم تملكتنا حاصرت زينات ساعات حزنا لكم قريبنا لنا حبيركم نصنحو أب كتما أخصم محبراون قطباون صقامات حبرت سب نمقلال زسرحو زلو سرحات مسارة المعات تتأناخيرهم كقصلو بيت مخرطة ختما أتحساسيبو بيت مخري كتما أخصم أبزا كايدو مبال 4 حدن سرعو كباي محبراون قطباون صقامات محبر سب نمفتاح يسرحو زلو هنصات منقد اسفالت تأثارن من صاف امنن أب وانم كزازومو بتخرط كسرح أنفتهيبو سدرا سوات أكال قدوات تقادلتن حاربنياتاتن مدقاف زي تجمر سرح كتأناخر زي حساسبو اتم ابالات تتصقمون محجاز زغبر زلو صعري زياده سرحت خمزه قلب املاخيتهم كم صبصاب فسها مزغبه أب كتما شرح حمام نفيو كم استرخبه بيروت عنا تجراي أفليتو أبزوبا سمين معراب كتما شرن داسلاسة ورداتات ماي صبري أسجدن كالوتن ملكة حمام نفيو كاور حترت حيزو كم استرئي حبريتها ممصوز حبره بيروت عنا تجراي إذن نمرقات دما كافت خبابيت مع بموساد ناب انستيتيوت مرمرت عنا إثيوبيا تلاقي كله مرمرة 5 قبرلون أب كتما شردما اتحمام زلو وموجنات كم زترخبون الله غيرلو اتحمام تلابعي بمخانو أب كلن تكالات عنا تجراي طبق كتتلنت انك كجبر بيروت عنا تجراي أتحساسيبو كلن تبصحت كتماتات كفلات كتمان أبيات صحفت عنا ورداتات تجراي سرحت تفتش أنا خيرن ملكتات زلوا موجنات عمل لايك نطفات أوعو حبرت سب في اللايد مادتات جبو كتتل كجبران مس زحمام تتحيز زلوا جوجي بهلا وملخاختا نقولني بمقداف دق إن كاب حدقة كلاهلان اتبيروت أو عيت أقربو كانت أصعب تصفاز عصبي هندبتاوي مقراط حجز أمريكا مدبات عنا علم ناب حدقا يأتوا خمزلو وانا دايركتور ودبت عنا علم دكتور تيدروس أدحانم قليصهم من محضر أمريكا نوح زمن حكمنا وحجز كهب مصنحو زخاخرو دكتور تيدروس أدحانم حزت وسينو زلو سانقن تكالت عنا علم كمز قد أبقص فيسبوكهم أبز سرقحو حبريتا قليصهم اتهم وانا دايركتور هيوت دك سبات زطف مقررات قلقالوت كي تفترة نابزلاق مفتح زمصوت المتات المسققار أمريكا مزتوجد أحجارات كزتي حاتيتهم سراويت إسرائيل أب غزة بزكايدو سفيح مدقعتي بوحدو 330 فلسطينيين كم استقتلوا مينستر عنا حماس أفليتو لعلى 20 نفر تكوينات إسرائيل تساتفالو مدقعتي أب كتماتات غزة رافحن كان يونسن علامة زغبرن تخون لعلوايم بعل مزيد حماس محمد أبو وفاه كم استقتله مكتل مينستر هاجراو قدايات إسرائيل
ገሊጹ እቲ መጥቃዕቲ በቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁን ሚኒስትር ምክልኻል እስራኤል ካትዝን ከም ዝተኣዘዙ ካብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ተሃገር ዝወፀ መግለጺ የመላኽት ሐማስ ብላዕላይ ልኡኽ ኣሜሪካ ስቲቭ ዋትኮፍን ካልኦት መንጎኛታትን ዝቐረበሉ እማመታት ብምንጻጉ እቲ ደብዳብ ከም ዝተፈጸመ ቢቢሲ ንሰመዝ እስራኤል ተወኪሱ ጸብጺቡ ይብለና ጸብጻብ ወያንተ ብዙነ حصرت زينات ساعات زازمنا لوام قبل كده عندما متاخم صنيحه سنه كسر حصرتي زينات اب مكتتال صنيحنا زخبركم تملكتنا حز دما بزرزرنا بنريم زينات زعلت كنسجر وسنتي حتوتات حزب تግራይ ዝግባእ መፍትሒ ንኽናደሎም ኣብ እዋን መኸተ ዝነበረ ሓድነት ተጋሩ ክድገም ከም ዝግባእ ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ጸውዮም ሪፖርተርና መለስ አባዲ ዘራሪቦም ከም ስዕብ ቀርብ از حالته مخته وني ብዙሕ ይዝረብ ነይሩ ዘይኮነ ነገር ይዝረብ ነይሩ ግን እቲ ዘይኮነ ነገር ንሰጋምና ገደፍና ንሕና ንኣምኑ ለስራሕና እናስራሕና እቲ ናይ መጨረሻ ዓወት ዘጻሕና حزون ورثات نافسل أيه طبعاً زي سرعان بزح ورثات كزن نزعه دي نزيو كم تمانة بارفين زارب كله جنبت انتهابنا كم تنايت مالي أب مخته زرنا يسرعة مخته حزون إنكاو بزي تفليه تقالسي نتبارك تعخر اللو اليوم دي أخذين سوتنا ذكرنا أخواتنا أسوينا هنا لازم مسوات زين بسخعة بنتحوار بسنا حاويرو وممرا حنا زفانا ليزلونا على عين كوينا حاويرنا حدنتنا تسقينا بقى سمعتنا تدبي سمعتنا عارفه مدو ማለት መጀመሪያ احنا قال استلنا قالافين احنا قال سمعنا اذا تسووا العلماء سدرون دقم بعلم تسووا العلماء حدنتنا سقينا كم حالفلو قالسي مسواتن نعاتهم عصمتهم خشوكين خي وقالنا نعاتهم حدنت نعاتهم تقالس اللي زودوا من انت تقرأ لهم اللي زودوا نحن ونحضر بصوتنا خي نتألم نحضر سواعتنا خي نتألم نعاتهم قالسنا قتل نجزي على حدنت ورا سمعنا نعو تقبلنا بعلتنا ومهوريتكم كون يبلنا أب صنعتنا أب أمنتنا تدركنا أنا صرحنا خمسة زلنا ورا نلمعتي عن كفي ورا ندحرتنا قدفنا أب لمعتنا أب حدنتنا أب صنعتنا أب عوتنا هنا كنسات زلنا ملا حبرة سل ولنا أنت مدينة سبعتنا درجة تسويها كم تزلنا على مكر راسنا كسبة ذكر وكسبة جنوس تسبة جهات تفاني مسوات ترحب يكون تما زمان أيون كمن لس نابوته حريس وعند فارس وهو اللي عنده خيله حدنتنا تستمنا أيه حدنت استمهزي أي سعر أما نجزيه مالت سبنا مرحلي وقاريلي يراد راديو خمسة فني يكون ناكل حدنتنا تستمنا استفعل علينا جدي لأنه عنا ترادينا أما ختكم تزحلف حزبون أما ختنا خوينا مختي تودع بس فرحتنا وانت لازمنا ما عراري أنا ناتجولي أي شيء هزي بجزم البس سمعتاتنا نهلا وانا أيوم تسويهم سمعتاتنا لعبية تقراي تسويه سمعتاتنا نكل نجار ملوط مغيرنا حزب تقراي لوط يوم تسويه نزيتهم حدرا أشكرهم نعم حلفهم نحنا نحلف لنا تترفض لهم شيخ ملكم يلوم نعم خيلهم نحنا نحلف لنا نحنا نسوى لنا أنتم تترفضون عدانكم شيخ منكم حدرا يلوم نعم حلفهم حدرهم كائنا نتبر زلنا قال سواتنا تقراي تسعر ناور عدو خيت دفر عدو خيت خيت نبدأ عدو خيت دفر عدو خيت يورر ولا دي خيت يحرد اللي تسوي إلا إذا عدي إحنا قعنا إذا قال يا سمعنا حدنتنا استينا استفعل علينا نقدي تقراي تعبي تقراي تبرف هزنا عبي هزنا تبرف نابد عاد يوصل خيت حبيبنا تسافنا طرح نعود غلط
داغم حويت تግራይ نمجهادن بسنه مغبارن فلطتن استانص ولدون مفراين اب ግምት ዘእቶ حدش سرعه ትምርቲ ናብ ተግባር ንምትእትታው ስራሕቲ ቅድመ ምድላው ይውገነ ከም ዘሎ ቢሮ ትምርቲ ትግራይ አፍሊጡ ነዘርዝሩ ብርሃን መስፈን داغم حويت تግራይ ዘግህድ بسነ ምግባርን ፍልጠትን ዝተሃነጸ ወለዶን ምፍራይ ተሐሳብ ዝገበረ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ናብ ተግባር ንምእታው ቅድመ ስራሕቲ ይውገኑ ከም ዘለው ቢሮ ትምህርቲ ትግራይ አፍሊጡ እቲ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ንብራኸ ትግራይን ህንጸት ወለዶን መሰረት ተገይሩ ዝተቀረጸ ምዃኑ ድማ ኣብ ቢሮ ትምህርቲ ትግራይ ዳይሬክተር ርክብ ህዝቢ ኣይተስይም ሓጎስ ይገልጹ ምስ ምልከቶም በብደረጃው ዝርከቡ አካላት ተማይጥና ተረዳዲና حز دمات سرعة تمرتي زحشة بسنا زيجان سنا مقبارن زحشة تمهراي كون بفلتات بكيلات بتحسسوا صبق زخونة تمهراي مفراي إنا علمنا نوز تجبر حيل سمن دحر زي بالخونه شجار يوس لازم بدرجة أوزرلو ممهر أمر راحة مرتي سمويات مرتي بملؤ تحاويرو بسرحو سرح تግራይ نتግራይ ዝመስል نتግራይ زهنጽ ናብ ዳግመ ሕወታ ናብ ብራኸ ኣካም ጽልኽል ትውልድን ምፍራይና ንሰርሕ ለለና ከም ትግራይ ኩለ መድያው ዕንወት በጽሕውን ስርዓተ ትምህርቲ ሃኒጸን ካብ ዝሓወያ ሃገራት ተመክሮ ምውሳድ ከም ዘድሊ ዝሓበረ ድማ ካብቶም ኣብ ምድላው መጽሐፍቲ እቲ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ዝርከቡ ሓደ ዝኾነ ኣደናይ ገብሩ እዩ መበቀላው ዝኾነ ፍልጠታት ካብኣቶም ታያሎ ብስነ ምግባር ተሃነጸ ወለዶ ብኽእለት ተሃነጸ ካብ ፍልጠት ወጽዩ ናብ ተግባር ከሰጋግሮ ዝኽእል ዝሓሸ ዓቅሚ ዘለዎ ወለዶ ክፍጠረለዎ ዝብል ካብቶም ሓደ ፍልስፍናታት እዮም ፊንላንድ ማለት ከምዝናና ዘጋጠመ ዓዲያ ነይራ ፊንላንድ አጠቃላይ መሰረተ ልምዓት ዓንዩ ገዛእቲ ካልኦት ቅኝ ግዛታት እዮም ትምህርቲ አይኮነ ሁሉ ነገር ክስታይም ገይሮም ልዕሉ ሁሉ ታይም ገይሮም ህንጸት ናይ ተዓዲ ክስተኻኸል ተኮይና ቀዲሞም ካሪኩለሞም መስተኻኺሎም ስርዓተ ትምህርቶም መስተኻኺሎም نمسا ولدتاي كونا لويلم أب عالم بلش أزلوا زي نحنا كم ريفرنس نتقاملو بوليسيوم سرعتهم كاريس أم زلوا بوان قطع صهون كنا ما نستدعو حدش تمسحفتون بهلن مننتن تنبيهرات أب معك أو عزوز قدا كم زهلوا كابتم مدلو تمسحف يحبرون نتخوابي نتمحور السبز مسل نتخوابي بهلن مننتن حقافي بزخونه من قدي وتسرعت مرتته داليلو بو مسارت كأحزن أم مزح مدلواتنا لنا سلازيت مزح مدلو حزب صبوا بخمو أم كيادي رك محبتنا يحدش كركلم بتنا يكون عمينا أف خمهار كله بتعمي كله ناي محاز ناي خلته ناي معباي قنقو ناي محاز يا أبناي تاريخ وأبناي بحلو أبناي قنقو ناي معقاب ناي مفلات صبوا كيدي كايزلو እቲ ተقሪጡ ዘሎ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ናብ ባይታ ወሪዱ ብምሉእነት ንኽትግበር ግዝኣታዊ ሓድነት ትግራይ ኣብ ምምላስን ዘላቒ ሰላም ኣብ ምርግጋጽን ዝምልከቶም ኣካላት ንኽሰርሑ ድማ ይጽውዑ ዘብኢሮም ንሕና እዙይ ነዳለለና ግን ተምሃራበይ ኮይኑ ይመሃር መጀመርያ ቦታታት ነጻ ካብ ጸላኢ ክወጽእ ኣለዎ እዙይ ተግባራዊ ንክኸውን መንግስቲ ዓብይ እጃም ይወስድ ኩሉ በብ ዘለዎ ያው ጊዜያዊ መንግስቲ ይኹን ወላ ፌደራል ይኹን سلام زمسألو أجباب كسرح اللهم تندارو زلنا حز مصحفتي سلام تزي هاللي واقع يقولون سلازي كم مرار حناون كم هزبون كم تمهرون سلام نغمت كله سبب كسرح غير اللهم جزاوي من محدر أب زمحدرن ورداتات بنتاو فرعكا وحمدن ماين كشفن كابزة تتحزة 30 هكتار مريت زاجيد 800 كم زي تفتمه بيرو حرشان هافتي تفترون تجراي فليتوم بيرو حرشان هافتي تفترون تجراي نزيز جلسة أب ورداتات ترى ومبرتات بنت عدا أنبان أب سرحتي بلوز تمكرو عكا وحمدن ماين أب زي تسالته كل لاوي عودتيو يمان حلف توسخلهم أورداتات رأون برتا أزبن صعدا أمبان يسالت نزلو بلو سرحتي أو حمدن ماين زدهسس كل العودات تسالتهم سبوانا اتعك أو حمدن ماين زخونو حارستات اتن ورداتات نتوفري بوانا يعمو مهلاهم بمتكاس تسفو وسعيت يرخبلو مهلاهم يزاربو ما عز يلخونلنا لا نحنا هذو زي الزمر أيزيجن نحنا قلنا زمر أيقولنا بي بطعم حقوزاتنا مالتي مريت لما قدم وحجيقو حقو حمو سويلو تحصيو يخد نيرو هسه تعاقيو كنت ماي بامو طرو لماي او عقيمو دتغرات رهدي كل جزاسي لسلاسا خوينو دتاخلو نازم ما يجير سويل كاخلت مع 3 مع زي العزنا رسعري نغص علي
ያው ጽቡቅ ገይሩ አጥሚ ገባር ተገባር ለሐወል መንገድ ይስራح ዘሎ ለምዕል ባህል ጎልጎል ባህል ይንፈልጥ ይነርና አና ብዙ ህዝን የተስፋገን ብጫጫውታ ተቀበልና የናና ለምዘን ስራሕ በጣም ደስ ለለዩ አማሐደርተን ክኢላታት ሕርሻን እተን ወረዳታት ብግዲኦም ኣብ ውሽጢ 20 መዓልታት ክዕመም ካብ ዝተተለመ ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን እቲ ልዕሊ 75 ሚእታዊት ከም ዝተፈጸመ ይገልጹ 15000 ዝኣክል ማሕበረሰብ ኣፍናይ ወፍዕ ዕቀባ ማይን ሓመድን ብምስታፍ 402 ሄክታር كنلمع بزحزنا يشتى مسرت لو 314 هكتار لو 78% كبابي إنا شفينا زلنا ما جو ما بمسرت غيرنا زعقرنا يو كون وردا 544 هكتار ينيرنا حزي ياو شفينا زلنا كن 436 مسرت غيرنا أنا شفينا يو almost 80% شفينا لنا مالتي كاو وفر سمعتات جميرنا كساف هز مالتي شكاف هز لنا قمناون كم وردا زحشه 83 ميتاوي يوتي مقطع حيل سبنا ب10 معلت سرح زغلغا تلمتت الليما بنصر شو تحجنا مصوردنا كسا هذي مزحتين طاياتاتنا كاب 23 مفاسس 18 مفاسسنا تعقين تودي له بدرجه اب تحتي غزياو ممحدار زركب مريت تግራይ ዝነብር ህዝቢ እቲ ኣስታት 1 ሚልዮን ኣብ ተወፍሪ ይሳተፍ ከም ዘሎ ዝጠቀሱ ምክትል ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይን ሓላፊ ዘፈር ሃፍቲ ተፈጥሮን ኣይተ ዓለም ብርሃን ሃሪፌዮ ኣብቲ ዑደት ዝተኻየደለን ወረዳታት ንኻልኦት ጽቡቕ ትምህርቲ ዝህብ ስራሕቲ ምሕዋይ ተፈጥሮ ይወገናሉ ይብሎም ተቐላልት ናይ ወፍራቅ ኣሕመድ ማይ ናይ ሎም ዘር ካብ 896 ህዝብ ዝተወደ መንገዲ ኣብ 1290 መፋስ ወፊሩ ሓደ 30 ሄክታር ከባቢ كسرح زقمتنا أنفت مسرت ياو زعوت المقار زدلو ناي قدما مدلوا سرحتنا سرحنا صنحنا صبغات بهالو ناي صريت سرحتون زرقنا له قند دمفتنا مفرينت مدبنا مدقام تحساب غيرنا زدالنا مدرخون سلازنبره ኣብቲ ዑደት ካብ ክልል ክሳብ ጣብያታት ዝተዋጻጽኡ ሰብ ሞያ ሕርሻን ኣመሓደርትን ዝተሳተፉ ኮይኖም ኣብ ዑደቶም ብሉጽ ተመክሮ ከም ዝረኸቡን ናብ ከባቢኦም ከም ዘጋፍሕዎን ይረጋግጹ ዞም ናይ ተፈጥሮ ስራሕቲ ያው ፍላይ ከዓ ምስ ወፍሪ ዕቀባ ኣሕመድ ማይ ተኣሳሲሩ እቲ ማሕበረሰብ ኣብ ናይ ዋዕሊ ረብሓ ተወዲዩ ኣብ ስራሕቲ ኸቲቱ ብሙያው እናተመርሐ ጽቡቕ ስራሕቲ ከም ዝሰርሐ ተረዲና ኢና እዚ ናይ ተፈጥሮ ስራሕቲ ያው ምእንቲ ጉልበት ንምዃን ይኾን ተወፊሩ ናይ ኩሉ ወድሰብ መሰረቶት ናይ ተፈጥሮ ህይወት እንተሃሊ ብጣዕሚ ከምህርን ከስርሕን ዝኸዲ ይውርና መሰረቶት ናይ ወፍሪ ዕቀባ ሓደ ማይ ማእኸል ገይሩ ኣብቲ ናይ ልምዓታዊ ሰፍትነትን ምስ ናይ ፕሮጀክት ክልቲኡ ከመይ ገይሩ ይጎና ጎን ዝኸይድ ዝድዩ ሰፊሕ ርኢና ለዚ ተመክሮ ዝረኣናዮ ከባቢ ናይ ምሕዋይ ስራሕቲ ከባቢ ዘይሕወኻ ከባቢ ተዘይሓዊ ኮይኑ ምዕሩይ ዝኾነ ናይ ማሕበረሰብና ይፍጠርን ኢኮኖሚውን ይዕብሞ ብሰፊሑ እቲ ናይ ምሕዋይ ስራሕቲ ጽቡቕ ስራሕቲ እናርኢና ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያሱ ቦገኖም ብደረጃ ክልል ዝካየድ ዘሎ ስራሕቲ ምሕዋይ ተፈጥሮ ኣብ ምብራኽ መፍረያይነት ልዑል ግደ ክህልዎ እዩ ክብሉ ገሊጾም ግድን ካብቲ ፖሊሲና እውን ክንገሰለለ ኣለና ስለዚ ተፈጥሮ ተሓዝካይ ናብ መስኖ ናፍትን ሳጋዓ ስለለየብሉ ታቁልፍ መደብና ቅድሚ ሕዚ እውን ዘነፀርናያ ተፈጥሮ ብምሓዝ ነተን ካልኣት ሒዝካ ምጓዓዝያ ዝብል እዩ ስለዚ ሕዚ ነካይዶ ዘለና እቲ ናይ ተፈጥሮ ሃፍቲ ጽቡቕ ምንቕናቕ ኣሎ መሬትና ክንዕቅቦ ማይ ክንሕዝ እዩ ጠቕላላ ስለዚ ናይ ተፈጥሮ ሃፍቲ ናይ ሎም ዓመት ፍልይ ዘብሎ እንታይ እዩ ዋና ማእኸሉ ነቲ መፍረይነትና ብመጠን ብፅሬት ንዕውዮ ዝበልናዮ ኣካል ናይ ዝኸይኑ ክጓዓዝ እዩ ኣብ ልዕሊ ማእኸል ሪፈራል ሆስፒታል ሰራዊት ትግራይ ካየድ ብዘለዎ ፍሪ ጸለመ ድጋፍ ዝገብሩ ኣካላት ክንክዩ ምኽንያት ኮይኑ ምህላው ኣመራርሓት ሆስፒታል ፍሊጦም ገብረ ዝጋብሔር ገዳሙ ከም ስዕብ ዳልይወሎ ኣመራርሓ ማእኸል ሪፈራል ሆስፒታል ሰራዊት ትግራይ ኣብ ውሽጢ ትግራይን ወፃን ዝርከቡ ተጋሩ ውግኣት ክሕከሙ ክምገቡን ጸገማቶም ክፍትሑን ድጋፋት እናገበሩ ከም ዝጸንሑ ብምግላጽ ዝኾነ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ልዕሊ እቲ ሆስፒታል ይፍጸመሎ ዝበልዎ ጸለማ ምልኪሶም ኣዛዚት ማእኸል ሪፈራል ሆስፒታል ሰራዊት ትግራይ ተጋዳሊት ጀሚላ መሐመድን ሓላፊ ሎጂስቲክ ማእኸል ሪፈራል ሆስፒታል ሰራዊት ትግራይ ተጋዳላይ ገብረ መድህን ገብረ ያሃንስን ዝስዕብ ይብሉም ኣብ ቲክቶከራት እናቀረብካ ናይ ገንዘብ ምስብሳብ ኣነ ውግእየ ከምዚ ተወጊኤ ከምዚ ለናትና ካልካ ገንዘብ ይስብሰበሎ ተገበ ይኮነን ኢልና ኢና ንኣምን ብዙሕ ኣሉባልታ ብዕራይ ሲወጡ ስጋት ሓሪዱ ተሸኪሞም ወፁ ማዓት ኣሉባልታ እዩ
ቅድሚ ንሕና ምምፃና ዝፀንሐ ዘረባ ሕክምና ንሕና ሕክምና ስለ ዘይከኣሉ ቅርሺ ናብኣቶም ኣይትእትውዎ ናብኣቶም ድሕሪ እቲኹሞ ኣመራርሓ ክበልዕዎ እዮም ወይ ድማ ክበልዕዎ እዮም ንሕና ይንሕከምን ንሕና ከምዚ ሽግራት ወፂሕና እዩ ማንም ሰብ መፂው ከምታ ጀሚላ ዝበለት መፂው ካብ ሰነድና ጀሚሩ ኩሉ ሰራርሕና መፂው ክፍትሸና ቁርባት ኢና ዝጠፍእ ቅርሺ የለን 5 ሳንቲም برقطانينس زارو لعلو يتفرع بيت أنا ميديكال دايركتور مأخل ريفرال هوسبيتال سراوي تجراي دكتور حدرا هايلو بوغنم هوسبيتال سراوي تجراي كاب دياسبوران وش تعدن بزجبر زنبر حجز وقع سراوي تجلجالت حكمنا نارخبو مصنحمون عبز حز وانجن كم زنكير دوم تجراي كله أو هوسبيتال أواش مزيو حجز يجبر نيرو كاب صريت جميرو اسكا فاينانس أو حجز يجبر لوجيستيك أو حجز يجبر نيري سو حازقين تفعل علينا مالتي أمونغو تي خالي أكلنا أمونغو تهوسبيتاليزيس عبي زخانة بوردر كم زلوا لك زرعي اللي خنا تحت اللومو كما يخونا اللوزبل أنا زحاسو كلنا ترنا فيلنا أواش زلوا تحكمتنا ملس كانفاس زلوا تحكمتنا دجن زلوا تحكمتنا حبرت زلوا تحكمتنا نرعيه سو بزي من قدي نتم قلعنا قلقلهم كعرات تلعيلهم زنكسا عسوك ما فريت زخانة اللو بايتا خنفتر سلزلنا ናይ ኩለና ተሳትፎ ይዝደሊ እቶም ኣመራርሓ ውስጥኹም ከም ዝገለጽዎ በቲ ፍጸመሎ ዝበልዎ ፍልጸለመ ምኽንያት ሕዚ ካብ ዝኾነ ይኹን ኣካል ዝመጽእ ዝነበረ ድጋፍ ጠጠምዋሉ ይሕብሩ እዚ ብምስርሑ ጥርጣር ብምፍጣሩ ኣብ ሆስፒታላትና ሓገዝ ኣቕይሞሎ ሰዓት እዚ ውሽጢ ዓድን ደገ ዘሎ ህዝብና ታዝ ነበረት ሓገዝ ነትውግን ናሰሓበት ከይደ ስለዚ ሕብረተሰብ ነቲ ጸገም ተረዲኡ ውግኣት ኣብ ምሕጋዝ ሓገዝ ክገብር እውን ጻውዒት ኣቕሪቦም ተሓቅነት ኣካይዳና እዚኣ ምዃና ተረዲኦም ሕብረተሰብና ብደገ ዘለኹን ኣብ ዓዲ ዘሎ ይኹን ዘለና ሕፅረታት ሸፊኑ ውግኣትና ኣብ ምድሓን ደገፉ ከይፍለየና ዘለየ ዓይነት ተፈላላይ ይሃለውና ብዛዕባ ረብሓ ህዝቢ ትግራይ ድሌት ህዝቢ ትግራይ ኣፈላላይ ክህልወና ዝግባእ ኣይኮነን ትካላት ተራድኦ ዝህቦ ሓገዝ ኣብዚ ተቋረፀሉ ብማሕበር ልምዓት ትግራይን ምግባረ ሰናይን ተውፊቅ ዝተገብረሎም ደገፍ ዘተባብዕ ምዃኑ ተጠቀምቲ ትዕድል ገሊጾም እታ ማሕበር ኣብ ዝኸፍአ ጸገም ንዝርከቡ ማሕበረሰብ ሙስሊም ነበርቲ ዓብዪ ዓድን ከባቢያን ከምኡ እውን ተመዛበልቲ ወገናት ልዕሊ 600,000 ብር ወጻኢ ብምግባር ደገፍ ከም ዝገበረት እዩ ተሓቢሩ ንጸብጸብ ንጉስ ኣማረ ጎይቶም ንጉስ ኣብ ከተማ ዓብይ ዓዲ ዝርከቡ ጽጉማት ወገናት ተኸተልቲ እምነት እስልምናን ተመዛበልቲ ወገናትን ዓለም ለኸ ትካላት ተራድኦ ሓገዝ ጠጠው ዘበላሉ እዋን ማሕበር ልምዓትን ምግባረ ሰናይን ተውፊቅ ጌራትሎም ብዘላ ደገፍ ተስፋ ክገብሩ ከም ዘኽኣሎምን ንቐጻሊ እውን ዝተጸገሙ ክፋላት ሕብረተሰብ ምድጋፍ ተጠናኺሩ ንኽቐጽል ይሓቱ ረድኡና ግን ብጣዕሚ ጽቡቕ ገዝኦም ኸይሪ ኣብ ኸይሪ ያውዕሉ ወሲኾም ድማ ዓዳቶም ክረድኡ ንተኣማመን ربي وسخله وجاني وتشجمون الله وجاني صقيمون الله الناس إذا أخلمس نايزا صوم ما يفطر يزخون يلزو حجزنا بطعم زفر الزيس بطعم عبي زبهال حجزنا معز بهال عبي أمل مع زمن توفيق بطعم يوم حجزهم يعني من بطعمنا مسجون زلنا أيو ودورو نار أيو أبزحنا زلنا يروس نحجزو كسبت أمربتنا نملس تزحجز ناس بهال ناس عبي تسفلن نتي حجز زركبو حاج صالح محمد كيار بوغنوم محبر لمعتن مقبار سناين توفيق بتولرتن فتوتن محبر سو مسلم تنبين أبا مقبار سناين لمعتن من طاف استطايشت محبر مخنا بمقلات أبتي كبابي زركبون محبراون قطواون تقاما استقالع وغنات مدقاف تقباراوي سراح جمير الله يبلو لمعات مالت ناي غنزم هاقل اللي خونس أو لخونا سرح كأطيو مدرسة كسرحيو مسجد كسرحيو منقد كسرحيو لتقوم كحجزيو الحمامة كحكميو علامو عبيو اتا محبر عبز قلتلا وارح دمان استتقم وقنات تختلتي هايمانوت كريستنا سمساسا لحجز كمت تقبر تحبيرو كلولاو بوليتيكا تجراي أب كيد ممهر مستمهر عنتو يفتر اللهم هلاو ممهران تمهرون مسنادو بيت مرتهات يوهانسن أكاديمي مهتوت مقالن قليتهم تركبت عديز خونو تمهرو تجراي بسلامو من قدي كمهرلو عدل نخفتر مرحتي مرأيا سلام كخونو توم ممهران تسويعم هيوت شبشي أوادي داتولا
ካብ ዕለት ናብ ዕለት እናተጋደደ ዝኸይድ ዘሎ ቅልውላው ፖለቲካ ትግራይ ስዒቡ መዓልታዊ ኣብ ዝመሃሮ ትምህርቲ ጽዕንቶ ከም ዝፈጠረለንን ተምሃሮ መሰናዶ ቤት ትምህርቲ ሃፄ ዮሃንስ ሶስና ታደለን ሃረጋዊኒ ከለልን ዝገልጻም ሰላም ነርና ብጣዕሚ ተረጋጊዕና ገለ ክነብር ብዙሕ ነገር ፊውቸር ለሐሰና خاز ግን ኩናት ይላዓሎ ሰላም ይጠፍእሎ ገለ ክባሃል ተሎ ብጣዕሚ ከቢድ በተለይ ብና ተምሃሮ ዓይኒ خاز ትምህርቲ ጀሚርና ነና ብዙሕ ነገር ሓሲብና ወለድና همز ጌርና ንሕግዝና ገለላውና هم بحدش لدحيت كنملس لنا بطعم يخب زخونتات تلي يفطر نيرو ياو انا حزي قدامي عمت يونيفرسيتي تمهاريت كون نيره ياو حزقن 10 حدا ين مهار لخو قدم حز خوينخا زو سلام نحلي خوينخا تمهارو نبرخا امهارنا حز خوينا نمهارو لنا امهارا امونغنا لنا نركوكاس حدا عينتي اخواني بقى وقعخا ايفن ولا تمرتنا تمهارخان هلا خلص بقى وقعخا بزعبا زنا لو خونتاتيو حماق نجر كفطرينا زو نبرنا يكملسي تبال تلخسي ምንም ነገር ክትገብርስ ኣይትኸእል እያ ናብ ምምሃር ሞራልኻ ሕደግ እሞ ያው ናብ ምስራሕ ኣውዚና ምጽናሕ ሞራልኻስ የብልኻይ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ መብዛሕትኡ ተምሃራይ ኾነ መምሃራን ገና ካብቲ ስነልቦናዊ ሃሳያ ዘይወፀን ካብ ዘሎ ጸገም ዘይተናገፈን እዩ ዝበሉ መምሃራን ቤት ትምህርቲ መሰናዶ ሃፄ ዮሃንስን አካዳሚ ቤት ትምህርቲ ማእቶት መቐለን እዚ ኮይኑ እንሃለወ ትሕዚ ተፈጢሩ ዘሎ ጸገም ፖለቲካ ኣብ ከይዲ መምሃር ምስትምሃር ተወሳኺ ጽዕንቶ ከም ዝፈጠረሎም ይዛረቦም ከም በትረብል ትውልዲ ሓደ ትውልዲ መጽ ሓደ ትውልዲ ሓልፍ እዩ ስለዚ ካብ 2013 ጀሚሩ ልዳሕር ዘሎ ኾነታት ናይ ከይድ ምሃር ምስትምሃርና ብጣዕሚ ቸጋሪ እዩ እሱ ከዓ እንደገና ዝትውልድ እዚ እንደገና ንተዓዱ ተቀቢሉ ላብ ጥዑይ ደረጃ ለኸብጽሕ ትጽኢትካ ትገብር ኮይን ግን ትምሰርሖ ኣባይታ ዘሎ ግን ንዑ ዝዕድም ኣይኮነን ብዙሓት ተጎድኡ ኣብ ሕድሕድ ክላስ ኣለው እዮም ብቸኝነት ልተሰምዓ ማለት እዩ ሕዚ እዚ ላተማሓየሸ እዩ ላተላሞድ እዮም ንሓደጉ ወይ ምሕናውን ብጣዕሚ ዓብ ጻዕሪ ላጸራዕና ኢና ኣብ ትሕውየት ልኽምለስ ልኽሓውዩ ተምሃሮና ላሰራሕና ኢና ሕዚ ከዓ ያው ሕድሕድ ገዛ እዩ ኩሕኩሕ ዘሎ ብጣዕሚ ጭንቂ ተመሊስና ዲና ንሰምዕ ድምጽ ኣየር ድምጽ ኹይና ዲና ንሰምዕ ኣብ ኢና ንውዕላ ኢና ንብተን ነገር ብጣዕሚ ኣብ ጭንቂ ለለ ዋላ ተምሃሮ ጭንቂ እዮም ዘለው ይጥይቁ እዮም ኣብ መጽናዕቲ ኣብ ሪፈር ኢና ንሕልፎ ነርና قدم حزي ريفرنس تطقمنا نتمهرونا تاي مدلاوات نغبر ኢና ነርና ሕዝኩም ልባህል የለ ስለዚህ እዚ ተሸኪም ኻና ክፍል ኣቲኻ بسرعة كيد ممار مسمار كمرية مالت خندينا زاكلي صباح تركبتي عد زخونو تمهارو تግራይ ንክህሉ ሕዝውን بسلاماዊ መንገዲ ዝመሃርሉ ዕድል ክፍጠር ይግባእ ዝበሉ ቶም መምሃራን ልዕሊ ኩሉ ቶም መራሕቲ መርኣያ ሰላም ክኾኑ ጸዊዖም ከምዚና ግበርና ንቕጽል ተወይና ጽባሕን ጎመን ይዓዲ ክርኮ ስለዚ ዝምልከቱም ሰባት ተስማሚዖም ሓድነት ፈጢሮም ተተማራይውን بسرعة ትምህርቱ ክቐጽል ትመምርውን ስሩዕ ከይድ መሃራ كنتف مقاري تخفيل زلمة مسواتي ما أنت نحن بسلام خلنا نبر من تزوم أنا زيهم سلام خلنا ورس لازم خنا واجز مسواتي واجز تخفل أنا هتأنس من سنيت عد مقام زت أفا واجا خوها ولا من قصي خن حزبي خن كم محور سوي خن كله بأجاب صريحو تعدون أو تعي بوليتيكا محدرة تميليسا بحاجة تسمع عم زخور اللخونة تهتز في التقريب بار أفتممر أفتتمهر يقولوا لا يوم مالت أبز حلفوا عمتات ما انتهى الله حزبي استخفل مسواتي أبي قمت بمتاو كم حزبي كلاتنا نسلام كنزمر يقبأ قبل جماعة ممهران أجنزي باميم زينات تلفزيون تقرأ خمام كتتالي تركوز خبركم تملكتنا كابزي بمقصال زينات بيزنس زعلتنا ناوخم كنا بتصح دحري زحت صار مسجاجري مسارحتنا في تقبر حجلنا تقرب حبرنا يمسكن أتحلتي سلام طعنا هبل ليز خبركم تملكتنا نزعل زحرنا يوم زيناتات بيزنس حيزا قريب لخون مكتتالكم عديم فلمان زيناتات بيزنس سبونسرز قبرنا عالم لخاو بانكم بس أيو ملكتو إدما تخطاتنا خنملس قدوس ورح رمضان بصوم من صلوتن زيادة أمنتنا نصنعلون مسفت أرينا نراقبلون نمسكنلون ورحي كبكي من قرآن عرسنا نتأجرنا نزبدلنا يو عفيلنا صومنا صلوتنا أتنا خيرنا بموعل مزمد حوس درا بجمعان فقر النفتر اللوان زلون زيبلون حجزة مدقافن متحلين زرقلو ورح رمضان
ዓለም ለኻው ባንክ አንበሳ እንኳን ጾመ ረመዳን በሰላም አብጻሕኩም እናበለ መግለጽ ምክባርን ሓልዮትን ብዙኾኑ አልነጃሽ ሰየሞን እምነት እስልምና ብእዞ መሰረት ቅድም ክብል ዝቦ ዝነበረ ካብ ወለድ ነፃ ዝኾነ ግልጋሎት ሕዚ ዓርሱ ኸኢሉን ዝተፈለየ ናይ በዓሉ መሽኮትን ብምድላው ግልጋሎት ማብ ምጅማሩ ይበስር እምነትኩም አኽቢርኩም ቁጠባ ሒሳብ አልነጃሽ ምጥቃም ዝተፈላለየ ግልጋሎትን ምርካብ ናብ ባንክ አንበሳ ምፁ ረመዳን ከሪም ዓለም ለኻው ባንክ አንበሳ መሓዛ ዓቤቶም لسبونسرنا عالم لخاو بانك انبسا عزينا نمسكن فلما مجلسي حيل عمام فاينانس تجراينا وخم كبل سأجم قرب أبزي بلو مسرتاو شقطات زحابون وسخ واغا زغبرو زلو وسنات نغادو زملكة أكال حقاو سقمتي كوسد حيل عمام حويت فاينانس تجراي ساوعي تقريبو شويت ملعلم نت مجلسي تخطاتي لا زي سعب أوادي دالا حيل عمام حويت فاينانس تجراي حزوم زنورو مدبات نزيتو السنة جزي من نوحن حز الزرق زلو زي مرقق عدقان مسرت بمقبار نمرخب تحفاش تجراي غازيت أو مجلس هيبوم منم عينتنا يقربت أجم أب زي بلو مسرتها وشقات أزحابون زي فتحة وسخوا غاز جبرون والسنات نقادو نخلو محبر سب نقدي كم زي وكل زجلتو مخت البريزيدنت بيت مخر نقدين زفر محبرات تجراي أيتا أتخلت سيوم حبر السب زرق زلو لعلمة أندليت معداقون نتوم والسنات نقادو متشو بايتا يفتر كم زلو يقلتم أفت أداق أروت منهم عينتنا فسات صقم أبلي بلو خونا يلك عن تحبرت سب نايم الدنيا قار صراحتي صراحة له شغلات بمحبع كابستور بموسع تحبرت سب ون خجاجة مقبار الجور لو صوت ساعتين أنا ولا من هنا والسنة نقدر يوم زيهم دمايل أبزحنا قاعد محبرت سونا لا يوكلوا سلال قنو كنا وجوزين عندلي زملكوت أكل مسرتاو شقطات سحابون وسخ واغا زغبرو زلون وسنات نقادو بستتصنع أجباب سقمتي كوسدن محبرسب نقدي أب زغبر قوتصر حاجه زي كخون كم زغبان زردو دما أبال حيل عمام حويت فاينانس تجراي أي تحيلهم مدحن يوم بينهم كفتمو كنتاتنا مرصو حبرتسبنا أب عقرقرن أب ጭንቅን ከእቱ ዝምክሩ ዘለው ዝምልከቱ አካል ትነጋዳዩን ቃሎ ሰሚው تنقداي محبرسون قالوا سامي تزون قالوا سام زملكوت أكلوا نزيهم تختاتيلو حقاوي ارمجاه السر الله بخالي وغن حيل عمام فاينانس تجراي محبرسب نقد تجراي أبانكي لقحن ولدن أقات إموزولوت أجم بسلام وقالسين مفتاح مسرة جيرو على 10 مجابيت كلتشن 10 عام تمرت تتحيز زنبر مدب بتأقات إموزولو هلو كنتات بوليتيكا تجراي نزيت وسن أوان كم استناوحة مخت البريزيدنت بيت مخر زفر محبرات تجراي أي تتأجح حدقو يبرهم مجابيت 10 أو كله تجراي كل محورسب زحقفه بفلاي مع تنقداي محورسب او زلو نزي ايكونومي تግራይ نخفتحلو ناي اكل بعالم بركي يكون بهاجر بركي بتግራይ درجه نخسمع صقمو نخردو كل اكل ام مفتح نخرارو تحساب زغبره سلام سلف دالينا يرنا السلام سلف ونتخنا بزو مخنيات زي نزي توسنه غيزه انا وحنا يلنا معناتي أب قصالي أتوم مدبات معاس كم زسالتو كم زحبر دما أي تتسقى حدقو قليتهم محبر أكسيون مايكرو فاينانس عدداي كاب بروجكت علنا تجراي استرخبة كليت مليون بر تزواوار اللقاح نتتكمتي دكانستيو محبر ديغو بلقاح كفافيلام استخفاف اللقاح تحت ولد زلو ومخانو زغلصو وانا فصام سرحتا محبر ايت كبر اب اسايهن زيدما محبراو حلافنت تا محبر نموصا مخانو حبيروم استخفل كلتا مليون بر تزواوار اللقاح نسالاسا دكانستيو كم استعدله مكايد سراح محبر اكسيون مايكرو فاينانس عدداي چنفر محبر ديغو ايت يوحنس امباي غليصوم كم صبصاب فسا مزغبا زيناتات بيزنس زازيمه ناب مسارحتي تخلت ملسكم سلام علتاوي زيناتات بيزنس نزقربلنا هفتو قبرو مسجينا ناب صوصوات سبورت يكسكركم صوصوات سبورت وش تعدن وصان دما بحابن كحساي قرب حزون صانحتكم سنه مس تلفزيون تግራይ يمسجنا تقلتي زرزرنا بزحزنا لزعبا سيرا
ማእኸል መሰልጠን አትሌቲክስ ማጮ ብሉጻት አትሌታት ንከፍሪ ድጋፍ ከም ዝግበረሉ ፌዴሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ ገሊጽሎ ዘመን ብርሃነ ተወሰኸለው ማእኸል መሰልጠኒ አትሌቲክስ ማጮ አብ ትግራይ ብዝነበረው ኩናት ከቢድ ሃስያ ከም ዝበጽሖ ምጽብጻብና ይዝከር ካብዚ ናይ ቀደምስ ደርጋ ፍርቅስ የለይ ማለት እዩ ናብነት ኣብ በጀት ንሕጽረት ተማሪ ጅም የብልናይ ዋዝ ምስቲ ግዚኡ ጅም ብጣዕሚ አድላይ በተለይ ሓጺር ማእኸላይ ዋላ ነው ይልኹሉ ጅም አድላይ ድሮ በቃ ምድቀስ እውን ችግር ለናይ በቃ ፍርናሽን እንትኮን ወንት በቃ ሐዋና ይስማዕናይ ንሽተይ ምግቢ ወሕደና ሕዚ በቃ ኣብ ጥራሕ ካብና ንኸድ ንጎ ሕዚ ንጎ ቆሩ ንሽተይ ምግቢ ወሕደና እዩ 2004 ተሰሪሑ ለመላእ ጨዋታታት ትግራይ ተዋይል ማለት እዩ ድሕሮ ምንም ነገር አይተገበረሉ ዝናብ ድሕሮ ቀያስላ ኻሊና ንኸድ ማለት እዩ እና ብጣዕሚ ጸገማት ነው አባል ኮሚቴ ፈጻሚ አትሌቲክስ ኢትዮጵያ አይተቢና ምሩዝ በዛዕባ ዕንወት እቲ ማእኸል መሰልጠኒ ምስ ፌዴሬሽን አትሌቲክስ ትግራይ ተዛቲናና ምስ በለም ናብ ንቡር ንምምላስ ድማ ፌዴሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ ጻዕሪ ክገብር ይሉ ከትግራይ አትሌቲክስ ፌዴሬሽን ፕሬዝዳንትና ስራ አስፈጻሚዎች ጋር ምስ ፌዴሬሽን አትሌቲክስ ትግራይን ፈጸምቲ ስራሕ እቲ ፌዴሬሽንን ብዛዕባ ዕንወት ማእኸል መሰልጠኒ አትሌቲክስ ማይጨው ተማይጥና ኢና ፌዴሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ እውን ክሕግዝ እዩ ብውልቀ እውን እቶት በመተኻብ ሓገዝ ክንገብር ኢና ተዘራሪብና አንዳንድ መደገፍ ያለባቸውን ድጋፎች ደግሞ በግል ማሰባሰብ ለመደገፍ ነው የተነጋገርነው ኣብዚ ጉዳይ አዲሁና ንፕሬዝደንት ፌዴሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ ኮማንደር አትሌት ስለሽስህን ሓቲትናዮም ደገፍ ክንገብርና ይብል የማጨው ሪፖርት ደርሶናል ክልሎች ያላቸውን ማዕከላቶችን የሚደግፍበት ዕንወት ማእኸል መሰልጠኒ አትሌቲክስ ከተማ ማጨው ይብል ፌዴሬሽን አትሌቲክስ ኢትዮጵያ ንክልላት ማእኸል መሰልጠኒ ምሕጋዝ መምርሕ ኣለዎ በዚ መሰረት ድማ ሰነድ ይቀርብሞ ክንሕግዞም ኢና ፌዴሬሽኑ ክልሎች ያላቸውን ማዕከላቶችን የሚደግፍበት አሰራር አለው በዛ መሰረት ዶክመንት ይቀርብልና እንደግፋለን ብለናል ኣብ ሻምፒዮን አትሌቲክስ ውሽጥ ገዛ ዓለም ዝሐሸ ውጽኢት ምዝጋብ ተዳልያ ከም ዘላ አትሌት ፍሮወይን ኃይሉ በፉሊ ምስ ቴሌቪዥን ትግራይ ኣብ ዝገበረው ተጻንሒት ገሊጻላ ሓየለም ኪሮስ ካብ ቀረብ ዓመታት ናብዚ ብብቕዓተን እናደመቐ ይመጻ ካብ ዘሎ አትሌታት ሓንቲ ዝኾነትን ካብ ከባቢ ከተማ ዕዳጋ ዓርቢ ዝተረኸበትን አትሌት ፍሮወይን ኃይሉ ድሕሪ ሂደት መዓልታት ዓቢ ውድድር ይጽበያሎም ብ1500 ሜትሮን ብ3000 ሜትሮን እትወዳደር አትሌት ፍሮወይኒ ዕለት ዓርቢ ኣብ ቻይና ኣብ ጅምር ውድድር ሻምፒዮን አትሌቲክስ ውሽጢ ገዛ ዓለም ብ3000 ሜትሮ ክትወዳደር እያ ኣብዚ ውድድር ድማ ብሉጽ ውጽኢት ንምዝጋብ ከም ዝተዳለወት ብፍሉይ ምስ ስፖርት ቴሌቪዥን ትግራይ ኣብ ዝነበራ ቃለ መሕተት ገሊጻ ውድድር እንደ ሻምፒዮን ከጀመረ እዩ ኣብ ቻይና ኣብ ክሳተፍየ ኣብ ቀፂሉ ከዓነ ናይ ውድድራት ከጀመረ እዩ ኣብ ጽቡቕ ውድድር ክገብር እየ ጽቡቕ ውጤት ከምጽየለ ተስፋ ይገብር ኣብቲ ዝኣተወ ሓድሽ ዓመት ፈረንጂ 2025 ኣብ ዝተፈላለዩ ውድድራት ከም ዝተሳተፈት ዝገለጸት አትሌት ፍሮወይኒ ብሉጽ ውጽኢት ከም ዝመዝገበትን ነቶም ብቐጻልነት ዝካየዱ ውድድራት እውን ከም ስንቂ ከም እትጥቀመሎምን ሓቢራ 2025 ብ3000 ጀሚረ ነይሩ መጀመሪያ ውድድር ዝገበርኩ ኣብ ስትራባዩ እና ናይ ዓመት ፈጣን ሰዓትና ናይ ዓለ ፈጣን ሰዓት የጎየ ካብ ድሕሪ ከዓነ ሊበን በ3000 ደጊመ እና ፈጣን ሰዓት እና ናይ ዓመት ፈጣን ሰዓት ናይ ዓለ ፈጣን ሰዓት ቀዳመይት ኮይነ መዕዋተይ ብጣዕሚ ተሓጊሰ እና ንቐጻሊ ካብዚ ዘለጸ መላዓሊ ዝፈጥረለይ ኣብዚ ውድድር ዓመት ብሉጽ ምንቅስቓስ ንምግባር ከም ሰለመትን ነዚ ዝኸውን ምድላው እውን ትገብር ከም ዘላን ወሲኻ ገሊጻ ናይ 15 ጽቡቕ ውድድራት ክገብር እየ ተስፋ ይገብር ቆንጆ ትሬኒንግ ክሰርሕ ኣለኹ ብምሸትን እና ጽቡቕ ውጤት ኩሉን ተስፋ ይገብር ጽቡቕ ስራሕ ክሰርሕ ኣለኹ ዕለት ዓርቢ ኣብ ጅምር ሻምፒዮን አትሌቲክስ ውሽጢ ገዛ ዓለም ካብ አትሌት ፍሮወይን ኃይሉ ብተወሳኺ አትሌታት ጉዳፍ ጸጋይ ብርቂ ሓየሎም ቢንያም መሐሪ በሪሁ አረጋውን ተሳተፍቲ ክኾኑ እዮም خبرات ተመልከትና ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ምክታል ጸኒሕኩም ሰናይ ምክታልኩም መስጊነ አታኸልተውን خبرات ያበለይ ብርክሽት يغني لي حبن زخبركم ተመልከትና ዕለታው ዜናታትና ቀድሜ ምዝዛምና ዓበይቲ ዜናታት ዝዕለት ደጊመ ከዝኻኽረኩም ጊዜያዊ ምምሕዳር ኣብ ዘመሓድረን ወረዳታት ብነፃው ፍዕቀባ ሓመድን ማይን ክሽፈን ካብ ዝተተሓዘ 30000 ሄክታር መሬት ዛጊድ 80 ሚእታዊ ተፈጺሙ ክበል ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ኣፍሊጡ
ኣብ እዋን መኸተ ዝነበረ ሓድነት ተጋሩ ብምድጋም ወሰንቲ ሕቶታት ህዝቢ ትግራይ መፍትሒ ክናደየሎም ይግባእ ኢሎም ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ካብ ዜናታት ወፃኢ ድማ ሰራዊት እስራኤል ኣብ ጋዛ ብዘካየዶ ሰፊሕ መጥቃዕቲ ብውሕዱ 330 ፍልስጤማውያን ከም ዝተቐተሉ ሚኒስትሪ ጥዕና ሓማስ ኣፍሊጡ ዝኸበርኩም ተመልከትና ሓፀርትን ዝርዝር ዜናታትን ከምኡ ድማ ጠብጠቦት ቢዝነስን ስፖርትን ዝሓዘ ዕለታዊ ዜናታትን ኣብዚ ዛዚምና ቴሌቪዥን ትግራይ መሪፅኩም ስለትከታተሉ ክብረት ያበልና በብዘለኹሞ ሰናይ